لا بيها قير ولا بودي، بس المراية قبال. ولك هذا عليه المن اشترى السياره؟ ما تقول لي المن؟ مرضتوني، خبلتوني، انتم مرضتوني ابوي. ابوي، ابشرك، اشترى السيارة وما عطلت. عطلت؟ إيه. عطلت؟ وين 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 وين؟ عليوي، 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 الحق ولك. الله يستر، ايش بيه؟ ايش بيه؟ سيارة عاطلة، ابوك هم عطال، روح انت من سيارته. ايه. يلا هاي. كم؟ جايب مودب هريس. حمود، حمود، ابو شاف ابوه طاح. صار استعجل، استعجل. ولك هذا هو كان جايب لي ستة. شغل شغل شغل. عروسه طاحت، طاحت عروسه كلها. بلله بلله. خير، ايش بيه الحجي؟ دكتور بالبيت وحده وقع. المن جايبين المستشفى؟ هو المستشفى ايش بيه؟ بس حب وجع راس. جا وين اوديه؟ للسمكريه؟ اخذ الحي الصناعي؟ وليش مخليه بعربانه؟ ماكو سديات، هي وحده مفلشه وجبنا هاي. هذا الحج ما تفيد شغلته، تعبان، لازم تجيبونه للعياده. يلا ناخذه العياده، جا شو نسوي؟ نتوكل على الله. يلا يلا يلا، خلنا نروح للعياده، فتح خوش بيها فلوس. الله يساعدك حجي. هلا مرحبا هلا. ما طيرنا اخوي باص، رحمة على والديك. رقمك 63 عمي. شو القضية؟ دير بالك علينا. الدور الثاني والله. بيش هو الباص؟ باص ب 15. هاك هاي 25 ومشينا المعاملة، رحمة لأمك. جيبني بخدمتك. إيه. يا رقم صرنا؟ رقمك 1 ان شاء الله. كل زين، رحمة الله. انا ما يجي الدكتور ان شاء الله. هسه راح اجيب الشاي وبجي. تجيبه جيبه، يلا استعجلني استعجلني. يا الله، اجى الدكتور، وين رقم 1؟ سلامات سلامات، ايش بيه الحجي؟ خلوه خلوه على السديه، خلوه على السديه. يلا قواكم الله، على كيفكم وين الحجي، على كيفكم وين الحجي، ديروا بالكم عليه. فرن له، فرن له راسه، فرن له راسه هناك. اقلبه اخوي، اقلبه، فرن له راسه بعد، روح. اي عاش يديك، على كيفكم وين الحجي، على كيفكم وين الحجي. اي خليه هنا. يلا شوي، اعطونا مجال، اعطونا مجال من رخصتكم. سد الباب وياك، سد الباب. قول أربعة. قول عيو. عيو. قول ويو. ويو، آه. اخوي، انت ابنك كبير؟ اي دكتور. حجيكم حالته تعبانه ويراد له علاج قوي، انا راح اوصف لك العلاج. ايه. هذا العلاج ما موجود بس بالصيدليه مالتنا، تعرف هذا العلاج ما موجود. بس بصيدليتك؟ اي، لان نجيبه من الخارج احنا. تعال خل اكتب لك العلاج على مود تجيبه من الصيدليه جوا وتجيبه لي باسرع وقت. هذا علاجنا سويسري احنا، علاج مرغوب وحاليا قوي. روح لي جيب لي اياه باسرع وقت، مو تاخر. صار دكتور، هاك دكتور. جبت العلاج؟ روح صيح للمضمد، روح صيح لي على ما اوصف لك اياه. دكتور، هذا المضمد. السلام عليكم. عليكم السلام. شوف للمريض، روح شوف للمريض. صار. شوف ايش يريد، سد الباب وياك. يا الله، اخذ هذا العلاج طيل الحجي. يلا. يلا. وين العلاج؟ يلا شبابنا، رجعونا لي ورا، رجعونا بلا زحمة الثاني. يلا رجعنا، يلا اخوتي، يلا سجاد، شوف شغلك. صار دكتور. هذا المغذى علقه، وهذا ابرتين بالوريد. صار دكتور. اضربهن عمي، انتم لا تاذونا، رحم الله والديكم، خلونا نشتغل. اي اضربهن فد مره. صار دكتور. يلا خلي يرجعون الجماعه. يلا اعتمدوا علي، مالكم شغل. عندي شهادة طبية مال الهند وعندي الماني، انواع واشكال، ما عليه. بس لا ما تبونه. ارجع عمي، ارجع، مالك شغل بي. ابوك شعلي عدل كل شيء ما بي، هذا العلاج السويسري اصلي، مالك شغل، بس ارجع اللي ورا. يلا اخوتي، اي شد لي، شد لي، علقي علقي، دير بالك على الحجي، دير بالك على الحجي. صار دكتور. يلا يلا اخوي. صار دكتور. يلا هاي قطرات مال عين، وهذا انه ابر اضربهن هسه، دنياهن على الميز. العلاج اللي يمك اللي اعطيتك اياه كله انطيه ماشي الحجي. دكتور. يلا اخوي استعجل لي. صار. دكتور دكتور، ابونا ظل يهتز. ايش بيه؟ ظل يهتز. اعطيه وضع طيران. ادري هو سامسونج. خير ان شاء الله الحج، ايش بيه؟ ان شاء الله ما بي شيء. سلامات حجينا، سلامات، بس وخر عنه شوي من رخصته. سلامات حج، سلامات. هذا والدكم تعبان، يراد له عملية، شوية وضعيته مو تمام. شو تكلف؟ يراد له عملية، بس العملية تكلف، يعني ضربة الإبرة 5، المغذ ب5، كبس للجهال ب5، باص ب15، حلقوم للأطفال ب20، يعني يا كلها 5 ملايين. ما تعطينا مليون وتاخذه؟ لا لا لا، اخذه ببلاش. يلا مشينا. ادري راح يرجعني زليخة.